ہاسپٹل برے یار، چیئرمین صاحب کجا؟ براتانی لک منت واراں سوراب ءِ، خضدار ءِ کہ آہاں اے جنز ءَ را، اے کاروان ءَ را بلوچ ءِ کاروان لیکتا و دیما اتکگاں۔ اے کاروان بلوچ ءِ کاروان ایں۔ اے کاروان بلوچ جہد ءِ ہما گار و بیگواہیں مئے ہیروز آں، ہماہانی بازیابی ءِ واسطہ ایں۔ بلے شما سنگتاں گندگا ئے کہ ما خضدار ءَ چہ در اتکگاں، آیگا آں پنچ و شش جاگہ ءَ، نوں ادا ہپتمی جاگہ اوں روڈش بند کتگا۔ ما کہ وہدے کلات نزیک کو، آدا پولیس ءَ، اے ٹی ایف ءَ، لیویز ءَ، ڈی سی، ایس ایس پی، لیویز ءِ میجر، اے سی، اے ڈی سی، درست مئے سرا حملہ کو، مارا گرفتار، مئے سنگتاں کنگے کوشش کو، مئے سرا لاٹھی چارجش کو۔ ہمے تہا توکا مئے یک سنگتے سک زخمی بو، ایگی سرا لگتا او بے ہوش بوت۔ آ گار و بیگواہیں، گار و بیگواہیں مئے پنجگور ءِ سنگت ظہیر بلوچ ءِ، واجہ کفایت اللہ ءِ برازک ءِ، واجہ ظہیر بلوچ ءِ چک ءِ کہ آ گار و بیگواہیں، ایگی ماس و گوہار ہمے گاڑی ءَ اتاں۔ بلے زالبول ءَ ہمت کو، مئے سنگتانا، مردیں آدمانا بچائیں۔ ما اے میڈیا ءِ توسط ءَ چہ بلوچستان ءِ درسیں بلوچ ایریاز آنا، بلکہ پشتون بیلٹ ءِ بھی مئے سنگتانا ما گوشاں، اے ظلم ءِ خلاف ءَ باندا شٹر ڈاؤن بکنے اور اے لاپتہ، اے گار و بیگواہیں رخشان او جھالاوان، ساراوان، لسبیلہ، کوئٹہ، نصیر آباد ڈویژن، کوہلو، ڈیرہ بگٹی، درست اے گار و بیگواہیں کاروان کہ ماس و گوہارانی ہمے در اتکا، آنی سر انچو ظلم بوگا ایں، آ باندا نفرت ءِ اظہار بکنا اور شٹر ڈاؤن بکنا۔ مئے کلو ہمیش ایں کہ اے ماس و گوہار فیملیزانی گوما اظہار یکجہتی ءِ گوما اظہار یکجہتی بکنے اور باندا بلوچستان بھر شٹر ڈاؤن بکنے۔ شمئے لک منت واراں۔